إلغاء مدرسة رئيسية الكلمة دي كامبانيا إلغاء بوش إلغاء أكشلي شو ثورا مشكلات يما بيش أكشو موسمي حالات وكنس واندشو چلان دوهم چيز شو اغانا از دا فلو شو كام كارين يمتي سوين يا ٹرڈیشنل فشنگ اکوپمنٹس تم كام كيم كي بہاؤ چھ واریا زیادہ اور یم یس پرون پل ات پھٹمت چھ تمیک یم پرون چاہے شستر چھ یا سلیب چھ یا کن ون چھ تم ست مشکلات گھا اور بہاؤ چھ یوتھ تیز کہ ات چھن چیز گھا استعمال ڈائونگ تن مارکوز تم تمو کرے واریا کوشش یا ایس ڈی آر ایف چھ یا بیے کھا ٹیم چھ تمو کرے واریا کوشش لیکن دشواری چھ یوان پید گھا اتن مگر کوشش یس سن سس واریا اصل مگر یس ونک یہ موسم چھ دا ساتھ اس یتد اندیش آسے تبت ہکو اصل پہ سرچ کرتھ کیاز موسم واریہ سرد ونکس مائنس من چلان ونکس ٹمپریچر تو ام موجود گھا مشکلات خاص طور پر اگر کات کرو سوپور کے حوالے کہ ترے پل چائے جام پل چھانگن برج یا کرو بائی پاس برج فی الحال ڈیمانڈ یا تہذ منگ ایڈمنسٹریشن خطر یہ ان ترین برجن گی فینسنگ ایکچولی حادثات گا اگر اکثر وچو امن پلن پہ ونکس پن لوک کر خودکشی اچھان کہ اگر گورمنٹ کرے یہ تیوتہ بوڑ اماؤنٹ گھن اگر فینسنگ یہ ان پلن کر گھس اتن تھی سکیورٹیز ایجنسیز آن تعینات دہس من کم سے کم اتن حادثات من لکن بچا ہان کیاز پلن پہ گھس ضروری سکیورٹی آن انتظامات کیاز اکثر یم تہ حادثہ ونکس گھا تم گا امن کدلن پہ امن ترین کدلن پہ زیادہ تر اس جامعہ پل چھ ات پہ کیاز ات فلو زیادہ آبس تو ات زیادہ پہن چیز گا تو امن جائن پزے بی پزن سرکارس تم چیز تھا جیسے ریسکیو بوٹ اخ پزیک تھاون پل جہلم خاطر یا وولر وولرچ کت کرو نمو حال حال کو اخ واقعہ گو وولرس من یت من تیز ہوا چول مارکوز کی بوٹ تہ گئی ڈبے تک من تمو ہن پن ویپنز کھلی تک من کر اموی فشر مینو محنت بانڈی ٹو بورا ٹو سوپور یم دم ون ویپن تہ ریکور کرت وچن یہ کت لاش بوڑ تیوتہ مسل کی مگر دشواری گھا پید کہ ات تھوڑا فلو زیادہ پہمت تو بیس پرون پل تمی میٹیریل تہ اتی اگر تھی یت یم پل کرو کت چھان کھان پلچ تہ تو ات تہ پرون پل اس وسط پیمت تو امی میٹیریل تہ اتی سور کہ لکر ات وا اگر وچو واریا قیمتی لکر ات یہ اتی ونکس ددران اگر یہ کھال ہان امن یہ ات سیل کران ات ام خاطر تہ یہ واریا چیز کرن فینسنگ خاطر یہ پونس ریسکیو بوٹ خاطر یہ پونس یا یم جدید ٹیکنالوجیز ونکس تم خاطر یہ مطلب حادثات من بچنے خاطر یا بیش مین اخ گزارش گورمنٹس کہ یم تہ فشر مین ٹیلنٹڈ بچہ ہند امن گھے اخ ٹریننگ گھن تیار ان خاطر کر ڈزاسٹر خاطر ایس ڈی آر ایف اس پہ کم کر یا این ڈی آر ایف کم کر ڈزاسٹر گھان میں تھی وچو زا ژودہ مز ماہی گیر اخ قربانی دت گئی کی ڈیتھ تل سوری سری نگر فلڈس مز تم سات آو نہیں تم بچان تب تر ماہی گیرو پن پیش قدمی تو امن پہ واریا اپریسیشن دین واریا مدد کرن ام رنگ کہ پھر کن لحاظ پہ وتران خاص کر ڈزاسٹر کس وقت مجھ پن جان تو خطرس من تراؤن زیادہ تر ماہی گیر لوکل سوپورک وٹر لابک بیس ڈسٹرک بانڈی پورک سنگھ پریزیڈنٹ صاحب تیتن ونکس کر رپرزنٹیشن ڈسٹرک بانڈی پورہ لگاتار نون دہن سوز ہمو پن نفری یتن اہم سٹھا سٹھا شکر گزار کہ ہمو کر سٹھا سٹھا محنت ہمو مون ہار کہ ہمو دبا تیتس کالس بہمو نیتس کالس باڈی کھالو مگر اللہ تعالیٰ سی مرضی کہ اس ملا ون کامیابی کی اگر وہ اللہ تعالیٰ سی مرضی اس کہ یہ باڈی پانے ما ہے کن جائے وتھ تو تر خطر لوکل ماہی گیر یہ سوپورس من جہل کم کر یا سیکہ ول کر پہ نظر تھا نظر گزر تھا یا لوکل یہ ریزیڈنٹ ان پہ نظر گزر تھا خبر یہ ما یہ ہر کن وتھ باڈی اکوپمنٹ گھنٹ باڈی دریا.
وچھ حظ یم تہ یم ات ڈپارٹمنٹ کام کر ڈزاسٹر مینجمنٹ چھ لائف جیکٹ آسا یہ گھس آن اکس فشر مین تمس نش گھس لائف جیکٹ آن یا آکسیجن سلینڈرس آسا ام گھس آن اویلیبل یا اتھے پا ریسکیو بوٹ گھس آن ربر بوٹ ونکس اس گھس آن یہ موٹر گھس آن ونکس اویلیبل اس نش تاکہ یم تہ حادثات اخ لگے اس ٹائم تہ کم بیس فشر مین یہ زانا ام چیز اصل پہ مگر ٹریننگ تم قسم امس کہ یہ کرے پہ ام چیز استعمال باقی چیز یا امن اویلیبل ام چیز کہین ام تھوڑا کر تمہ آئی پہ کم یہ تگان پن ایکسپیرینس اگر ام ٹرین یہ کرنے ہند بچان ٹرین کر ڈسٹرک بانڈی پورک تو ڈسٹرک بارہمولہ پریزیڈنٹ صبن تم وون کہ اگر ہسا ریسکیو بوٹ یہ اخ دن بیین ام اکوپمنٹ دن اس کرو اخ دہن نفر ٹیم بلا کسی معاوضے کے ہم تعینات رکھیں گے جو جتنے بھی ڈیزاسٹر ہوں گے خاص طور پانی میں ہم بڑھ چڑھ کر حصہ لے سکتے ہیں این ڈی آر ایف کے ایس ڈی آر ایف کے ساتھ اور ہمیں معاوضہ بھی نہیں چاہیے نوکری بھی نہیں چاہیے ہم خدمت خلق کرنا چاہتے ہیں فاروق صاحب ہمارے ساتھ ہے جو لگاتار اپنے فرائض انجام دے رہے فاروق صاحب اب کیا کرنا ہے مجھے یار اب جو ہو اللہ نے چاہا اس نے کر دیا وہ لگاتار آج نیم دو آپریشن جاری کیا تھی باسان کہ امید تھا ڈیڈ باڈی میل کوشش کرس واس تو گو آج لگاتار نو دو کوریج کر بہت کرنا تہد ایپرشیٹ تو باڈی گئی نا رکور کی البتہ ست ست بھی چیز کر کوشش سن کوشش جاری لگاتار تو بیم تک مز کران چاہے ایس ڈی آر ایف یا فشریز ڈپارٹمنٹ یا وکما یم تمیک تنخواہ کھانا ماہ گیرو ورائے ماہ گیر اللہ تعالیٰ سی رضا خطر یت آمت کر مطلب ڈپارٹمنٹ مہربانی کر خدا را اللہ تعالیٰ نش جواب دن کم سے کم اگر وہ پرسنٹ تہ حل حل کھیو مگر یہ کھیو بیم کرو غلط بیان بازی کی بیس بہ کر رکویسٹ بس ماہ گیر تو فشر فشریز ڈپارٹمنٹ یہ نام تو ماز کینچو ماہ گیرو سانو بہت کران تہد تکریہ یمو یت من ساروی تعاون کور یمو نا تعاون کور کی تہد تک کر شکریہ کیازان اس یوتھ اخ نمائندہ بن تمہ سارے پہ اکی نظر تاون تمہ لکٹ ماہ گیر تیتھ بوڑ ماہ گیر تیتھ وچ کینچو نفرو یت کہیں نفر مطلب یم تھوڑا پروپگنڈ بناوان بہت کر تمہن خدا را خدا را اگر کن تائ نصیر صبس یا مے مز یا غلام حسنس یا کس ماہ گیر سانہ طرف آس کی لطف گومت یا پبلک کس نفرس کس اس منگان تر معافی گل زی گنڈت بہ ون سیود سٹریٹ فارورڈ کت مے ووت اوتر لگاتار ونان مے دت وا بٹ دس مے تقریباً ساسن مز ساسن مز دس مے بٹ یہ کیاز کور مے وائرل کیاز اس اتھے تہ کنس افسرس نش گسان اس ونان امس آئے گاڑ ہنس مگر گاڑ ہنس ورائے یہ ریسکیو آپریشن ناکامیاب کیاز یہ تہ پتہ پتمہ لٹ ژودہس مز سہلاب آو زاس ژودہس مز کشیر مز سہلاب آو تمہ سات دیت ماہ گیرو پن زو تہ نو تہ پھچک اڑ ماہ گیر گئی زخمی تہ مکان تہ وڑی اڑین بچے شہرک لوک پتہ دے اس وریو امو معاوضہ مگر ماہ گیرس اللہ تعالیٰ کرم پن یری یہ غریب مگر دل چھس نا غریب بالکل ماہ گیر اچھا یوت نظر یوتہ کر مطلب محنت ماہ گیر پریت کن جائے کر یس محنت ماہ گیر کن تہ جائے یہ وا سکھ یہ مسلمان یہ زمیندار یہ بالکل یہ وا انسانیت مگر آن تھی یہ شعور گھ آن انسانیت تک وچن مگر افسوس اخ چیز چھس بہ تہ وسا تو اخ چیز افسوس کت ماہ گیر اس وقت ناؤ گئی ڈمیج تھی اگر کم سے کم یہ مطلب لکر ترہ ترہ پھٹ یعنی ماہ گیر دن بہت وانا یم موجود بہت آئند خطر تاکہ خدا نا خاصہ کن سات یہ حادثہ دیا تمہ سات گھر ماہ گیر گھر پن بوٹ آن یا پن سورس گھر آن اس ماہ گیر گھر پریشان کی اس وی آج بانڈی پورہ پہ ماہ گیر مطلب گاڑی من
مگر تمن اس تک موقع کہین یور وسنس اگر یہ نو دہ آن اویلیبل ہم آن بچار لکر آج ہم آمت پرووائڈ کرنے ہم آن نو زیت ایکسٹرا تم آن اہند نون مز تم تہ تاؤن مگر بدقسمتی گورمنٹ دن یت کن توجہ کھین وس بہت تہند مادھیم سر کر سارے ہند شکریہ یم تہ یت مز ماہیو آئے چاہے کھیل تم یم نہ آئے تیوت چھس بہ شکریہ ادا کر مگر بس ونان ونکہ پہ یت تہ جائیں کن جائیں خدا رچن یت ہر سات آسا ولرس مزہ آ گھا یا جالمس مزہ آ گھا یا کن تہ جائیں گا بس ونان انسانی طور پہ پریتھ کنس اکس مسلمانس نیر کیاز کھا آج سپدی امس بچس سپدی آج یہ ہر امس سب گو خدا بچن صبح ہس گھت اس لیے پہ انسانی اخ مسیج میان طرف سرسے یوتس خاص کر فشر مین کمیونٹی یو یہ مطلب مجھے پتہ یہ غریب کمیونٹی اخن مطلب کہین پرواہ کر زوز ترے ترے ہاتھ روپیے دہس زینان مگر ہمو ترے تم وکس نون دہن مز ترے تم اتی تم مگر تم آس یہ ٹھانڈنے یعنی کہ دیکھ معاوضہ یا کنس دباوس تل یا کنس مطلب ونس پہ اس ماہی گیر آو یور اس ماہی گیر آو یور سا آو پنہ دل چہ رضائی بالکل درائے حضرت اللہ کہین تہ معاوضہ سی ون ایمانس پہ صحیح کت مجھے بٹ دم اخ مسیج چھس بہ دان فشریز کس ایڈی ایفس بیس اہندس ڈائریکٹرس اس مسٹر ارشاد احمد شاہ صاحب اس و رٹیر گھن اللہ تعالیٰ کر تمس تصل ہدایت اخاز بہ گھ رٹیر وہ لوشو اختاب اختاب لوگ وہ لوش اگر سم یہ یل ترائے بروٹھے یہ پن یہ حکومت ڈائریکٹری کیا اگر نو ڈائریکٹری یہ تعینات کر منظور صاحب اس دور کرے ولرس یہ وچے گاڈزن ہند یہ کھانا امک گاڈزن ہند مطلب یہ اگر یہ فشریز ڈپارٹمنٹ گوڈ آمت گاڈ ہز پتہ آو یہ ڈائریکٹر یہ وچے گاڈن کتھ بسان پتمہ لٹہ گوس ولرس مز لڑکہ زوری مزک عبدل سمد کھا نظر دس گورمنٹن ام بڑ بڑ دعوا کر کرو یہ کرو ہوں کرو یہ گڈ چھو تک سٹھے فشریز ڈپارٹمنٹس مز کم چھو تھی لگ مت ہوں تھی گوڈ اویرنس اخ بنو تھی اخ تھی ہچو اخ تھی انو گوڈ بوٹ تھی چھو ونان اسہ کر فاروق احمدن کمپلینٹ اسہ کر نصیر صاحبن کمپلینٹ اسہ کر غلام حسن کمپلینٹ یہ نا کمپلینٹ یہ حقیقت یت وچو تھی لگاتار وو تھی نو دہ یوان نون دہن وچو تھی رشک مطلب یہ فشریز بوٹ کھا یہ ان کے لیے شیم ہے یہ شد کت اگر تھی بوٹ اخ تھومت اندر کن تک تھی کڑا بلا بلا اچھا ہاؤسنگ فار آل اور مائگیر سی کیا تھی زیادتی کر اگر تھی بوٹ اخ آو یت مس تھی جڑو کیا تو کرو مطلب تہد تہ شکریہ شکریہ کرو تیل یل تھی گراؤنڈ لیولہ پہ کرو ایس کال میان طرف شکریہ کنسے بالکل یہ تھے ہمارے ساتھ ماہی گیر جو لگاتار ہمارے ساتھ بنے تھے اور ابھی بھی لگاتار اپنے فرائض انجام دے رہے ہیں آپ دیکھ سکتے ابھی بھی بالکل چار بجے کا سمے لگاتار ان کی کوشش یہی رہی کہ کب اس بہن کی جو ڈیڈ باڈی ہے وہ اس دریائے جہلم سے ریکور ہو جائے بنے رہیے آپ ہمارے ساتھ اور دیکھتے رہیے جے کے ریولوشن